ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى سىلەر بىلەن بىرلىكتە مۇھاكىمە قىلايلى. بىز باشتىكى لېكسىيەمىزدە نېمە دېدۇق؟ لېۋى ئەپەندى دېدىكى، بۈگۈن جۇڭگو جەمئىيىتى ۋە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ۋەزىيىتى ئەينى چاغدا سوۋېتلار يىمىرىلگەن دەۋردىكى بىر ۋەزىيەتكە كىرىپ كەلدى. شۇڭلاشقا دېدى، ئاخىرقى ھۆكۈم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ۋە ئۇنىڭ ئىشداشلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشىدىن ئىبارەت بىر ۋەزىيەتكە تاقابىل تۇرۇشقا تەييارلىق قىلىشى لازىم. قالتىس گەپ. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ قالتىس گەپ. لېۋى ئەپەندى قالتىس سۆزلەپتۇ. ئاندىن تەكلىپ بەرگەندىمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى بۇ كىشىگە، بۇ ھۆرمەتلىك ئەربابقا تەكلىپ بېرىپتۇ. دېمەك، ھازىرقى جۇڭگونىڭ ۋەزىيىتى مۇشۇ. تۈنۈگۈنلەردىن بىز سىلەرگە بىرلەشمە گېزىتى نېمە دېدۇق؟ ھەتتا ئامېرىكىلىق سابىق ئەمەلدار، پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتىنىڭ ئەمەلدارى ئىۋان مەدرەسنىڭ سۆزى بويىچە ئېيتىپ، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا كېلىشىمى ئاخىرلاشتى. شۇنىڭ بەلگىسى سۈپىتىدە پىرېزىدېنت ترامپ شياڭگاڭ قانۇنىغا ئىمزا قويدى دېگەن. دېمەك، بۈگۈن يەنە يېنىۋالدى. جۇڭگو ھۆكۈمىتى يەنە يېنىۋالدى. كۆردۈڭلار، شىنخۇاشې نېمە خەۋەر ئېلان قىلدى؟ يەرلىك نېمە، جۇڭگونىڭ ۋاقىت گېزىتى، يەر شارى ۋاقىت گېزىتى نېمە دېدى؟ جۇڭگو قويغان تەلەپ نېمە؟ مەسىلەن، ئىچكى سىياسىي جەھەتتە بىر تەرەپ قىلىدىغان ئىشلار بار. بىر. ئىككىنچىسى، خەلق گېزىتى رېنمىنباۋ نېمە دېدى؟ ئەگەر تاموژنا بېجى ئەمەلدىن قالدۇرۇلمايدىكەن، بىز سودا كېلىشىمىنى داۋاملاشتۇرالمايمىز. يەنە يېنىۋالدى دېگەن. يەنە يېنىۋالدى دېگەن گەپ. ئەمدى تاموژنا بېجى پىرېزىدېنت ترامپنىڭ قولىدا قورال ئۇ. مۇشۇ مەسىلىنى ھەل قىلىش ياكى جۇڭگونى نازارەت قىلىش دېگەندەك ياكى كېلىشىمنى ئىجرا قىلىش دېگەندەك مۇشۇ مەسىلىلەردە تاموژنا بېجى بىر فۇنكسىيەلىك رول ئوينايدۇ دېدى. دېمەك، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، 12-ئاينىڭ ئاخىرىغىچە ئىمزالىنىدىغان. تۈنۈگۈن بىز سىلەرگە سۆزلىدۇق، ھەتتا 1-ئاينىڭ 20-كۈنى شۋېتسارىيەدە داۋوس يىغىنىدا كېلىشىمگە ئىمزا قويۇلۇشى مۇمكىن دېگەن. بۇ راستتىنلا شۇنداقمۇ؟ راستتىنلا تاموژنا بېجى مەسىلىسىمۇ، باشقا مەسىلە يوقمۇ؟ جۇڭگولۇق ئەمەلدارلار، مەسىلەن، پىرېزىدېنت ترامپنىڭ شياڭگاڭ قانۇن لايىھەسىگە ئىمزا قويۇشىدىن سىلەر پەقەت رەنجىمىدىڭلارمۇ؟ ئەگەر شۇ سەۋەبلىك بولىدىغان بولسا، ئۇنداق قارايمىزكى، جۇڭگولۇق ئەپەندىلەر، سىلەر كۆرۈپ تۇرۇپسىلەركى، بۈگۈن سودا سۆھبىتىنى ئۆزۈڭلار تاشلىدىڭلار. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئىمزالايدىغان سودا سۆھبىتىنى ئۆزۈڭلار كېچىكتۈردۈڭلار. بۇنىڭ ئۈچۈن تەبىئەت ۋە بەلكى دۇنيا ۋە بەلكى زامان ھازىر ئۇنىڭ ئورنىغا شياڭگاڭ مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقتى. شياڭگاڭ مەسىلىسىنى كۆتۈرۈپ، تۈنۈگۈنلەردىن شياڭگاڭدا يەنە زور كۆلەملىك نامايىش بولدى. يېزىلغان لوزۇنكىلارغا نېمە دەپ يېزىلدى؟ كومپارتىيەنى تازىلايمىز. شياڭگاڭغا شان-شەرەپنى شياڭگاڭغا قايتۇرۇپ كېلىمىز، دېدى. دېمەك، بۇ قېتىمقى شىددەت ئەمدى ھېلىقى 6-ئايدا باشلانغان شىددەت بىلەنلا ئەمەس. بۇ قېتىم شياڭگاڭدا كۆتۈرۈلۈۋاتقان نامايىش تۈنۈگۈنلەردىن بۇ شىددەتلىك نامايىش. دېمەك، بۇ نامايىشنىڭ مەقسىتى، ئاخىرقى مەقسىتىگە يەتمىگۈچە، مەقسىتى ھاسىل بولمىغۇچە توختىمايدىغان نامايىش. بۇنىڭغا قانداق تەييارلىقىڭىز بار، جۇڭگولۇق ئەپەندى؟ سىز قانداق تاقابىل تۇرماقچى شياڭگاڭ؟ ھازىر باشتا نېمە دېدى لېۋى ئەپەندى؟ قەيەرگە بارسا شۇ يەردە ئىقتىدارسىز. قەيەرگە بارسا شۇ يەردە ھەر قانداق مەسىلىنى ھەل قىلالمايدۇ. دېمەك، بۇ شياڭگاڭ مەسىلىسى ھازىر خەلقئارا مەسىلىسى، چوڭ مەسىلە. دېمەك، بۇ مەسىلىنىمۇ ھەل قىلالمىسىڭىز، شياڭگاڭ مەسىلىسى نەگە بارىدۇ؟ بۇنى سىز ئۆز مەيلىگە قويۇۋەتسىڭىز، ئۇ ۋاقىت شياڭگاڭ مەسىلىسى جۇڭگو قۇرۇقلۇقىنى سۆرەپ چىقىدۇ. شياڭگاڭنىڭ ئىقتىسادى تۈگىشىدۇ، جۇڭگو ئىقتىسادى سۆرەپ چىقىدۇ. ئەگەر سىز كېلىشىمگە ئىمزا قويمىسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى 12-ئاينىڭ 15-كۈنىدىن باشلاپ 100 مىليارد 560 مىليون دوللارلىق جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋارلارغا قويىدىغان باجنى 15%تىن باجنى يولغا قويدى. دېمەك، بېسىم ئارقا-ئارقىدىن كېلىۋاتىدۇ. ئارقا-ئارقىدىن يېتىپ كېلىۋاتىدۇ. جۇڭگولۇق ئەپەندىلەر، قېنى؟ لېۋى ئەپەندى خۇلاسە چىقىرىپتۇ. بۈگۈنكى ۋەزىيەت ئەينى چاغدا 90-، 91-يىللار دەيلى، باشقا ۋەزىيەتنى قويۇپ تۇرۇپ، 90-، 91-يىللاردا سابىق سوۋېتلار گۇمران بولۇش دەۋرىگە كىرىپ كىرگەن. يېتىپ كەلگەن، كىرىپ كەلگەن ۋەزىيەتكە ئوخشايدۇ، دېدى. شۇ ۋاقىتتا ۋەزىيەتتە گەۋدىلىك ئىككى نەرسە بار ئىدى. 90-يىلى 12-ئاينىڭ 25-كۈنى رومىنىيەدە چېئوسېسكو تەختتىن غۇلىدى. ئۇنىڭ ئاقىۋىتىنىڭ نېمە ئىكەنلىكى سىلەرگە ئايان. 91-يىلى 12-ئاينىڭ 25-كۈنى گورباچېف سوۋېت بولشېۋىستىك پارتىيىسىنىڭ تارقىلىپ كېتىشى توغرىسىدىكى دېكرېتقا، يەنى بۇيرۇققا ئىمزا قويدى. بۇيرۇق ئۆزىنىڭ، ئىمزا ھەم ئۆزىنىڭ. شۇ ۋاقىتتىكى ۋەزىيەت شۇ ئىدى. بۈگۈنچۇ، ئەگەر بۇ ۋەزىيەتنى تەنقىدلەپ، تەتبىقلاپ، جۇڭگو ھۆكۈمىتىگە ئېلىپ كەلسەك، لېۋىن نېمە دېدى؟ ئاغدۇرۇلۇش، گۇمران بولۇشقا يېتىپ كەلدى. بۇنىڭ ئۈچۈن تەكلىپ بەردىكى، لېۋى ئەپەندى مۇخبىرغا سۆزلىگەندە، مەن دۆلەت ئىشلار كاتىپى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ تەييارلىق قىلىشىنى، ئىشداشلىرىنىڭ، خىزمەتداشلىرىنىڭ جۇڭگونىڭ گۇمران بولۇشى، كومپارتىيەنىڭ گۇمران بولۇشى تەييارلىق قىلىشىنى تەكلىپ قىلىمەن، دېدى. ئۇ پروفېسسور، پېنسىلۋانىيە ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى، جۇڭگو مەسىلىسى، جۇڭگو تارىخى بويىچە پروفېسسور، تەتقىقاتچى پروفېسسور. خوش، دەل مۇشۇنداق كۈندە، تۈنۈگۈن ئەمەس ياكى بۈگۈن ئەمەس دەپلەر، دەپ تۇرايلى، شۇنداق دەيلى. تۇيۇقسىز مۇشۇنداق ۋەزىيەتتە تۇرغان ۋاقتىدا سىز ئەمدى ئاپتونوم رايوننىڭ ئۇيغۇر، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ سابىق رەئىسى نۇر بەكرىگە ھۆكۈم ئېلان قىلدىڭىز. ئېلان قىلغاندىمۇ مۇددەتسىز، شۇنداق بۈگۈنكى ھەيران قالىدىغان ھېچقانداق ئىش يوق. ئۇيغۇرلا بولىدىكەن، ئۇيغۇرنىڭ ئىسمىلا بولىدىكەن، ياكى ئۆلۈم جازاسى، ياكى مۇددەتلىك قاماق جازاسى. كىمسىز؟ قەيەردىن كەلدىڭىز؟ خۇنەنلىك ئەپەندى، خۇنەنلىك ئەپەندى، جېجياڭ جياڭسۇلۇق ئەپەندى، كىم؟ ئاتىڭىز كىم؟ زاتىڭىز كىم؟ سىزگە كىم بەردى بۇنداق ھوقۇقنى؟ ئۇيغۇرلارنىڭ ۋەتىنىگە كىرىپ، ئۇيغۇرلارنىڭ ئۈستىدىن ئۆلۈم جازاسى ئېلان قىلىدىغان، ئۇيغۇرلارنىڭ ئۈستىدىن مۇددەتلىك، مۇددەتسىز قاماق جازاسى ئېلان قىلىدىغان بۇ ھوقۇقنى كىم بەردى؟ ئالايلۇق، ئەگەر سەن بۇ شىنجاڭغا تاجاۋۇز قىلىپ كىرىپ، ئۇيغۇرلار بىلەن بىر قەپەس ئېلىشىپ، ئۇيغۇر قوراللىقلىرىنى مەغلۇپ قىلىپ، شىنجاڭنى بىۋاسىتە بېسىۋالغان، بېسىۋالغاندىن كېيىن مۇستەملىكە قىلغان بولساڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى، بۇنىڭ يولى باشقا ئىدى. ئۇيغۇرنىڭ كۈچى يەتمىدى، بۇ كۈننى تارتىش كېرەك، دېيىش كېرەك ئىدى. لېكىن سېنى روسىيە ستالىن باشلاپ كىردى. سېنىڭ ئەسكەرلىرىڭگە ھەربىي ئايروپىلاننى ستالىن تەييارلاپ بەردى شىنجاڭغا كىرىدىغانغا. ھەربىي ماشىنىلارنى ستالىن تەييارلاپ بەردى شىنجاڭغا كىرىدىغان بىر يىل. روسىيەنىڭ ستالىننىڭ ھەربىي ماشىنىلىرى سېنىڭ گوكەي، پايتمىيۆ دېگەن ئەسكەرلىرىڭنى شىنجاڭغا بىر يىل توشۇپ كىردى. توپتوغرا بىر يىل، 49-يىلى تاكى 10-ئاينىڭ 1-كۈنى سەن دۆلەت قۇرغۇچە توشۇپ كىردى. قورققان ئىدى. كومپارتىيە شىنجاڭغا بۇ مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كىرىشتىن قورققان ئىدى. جۈرئەت قىلالمىغان ئىدى. 1948-يىلى 5-ئاينىڭ 20-كۈنى ئىمزالانغان خاربىن شەرتنامىسىنىڭ 8-ماددىسىدا ستالىن ساڭا شۇنداق بەردى، جۇڭگولۇق ئەپەندى. سەن شىنجاڭغا كىرىۋەر. سەن ماڭىدىغانلا بولساڭ، سېنىڭ شىنجاڭغا كىرىشىڭگە ياردەم قىلىمىز. روسىيە ياردەم قىلىدۇ دېگىنىدەك قىلدى. چۈنكى سېنىڭ ئەسكەرلىرىڭنى شىنجاڭغا توشۇپ ئەكىردى. بۈگۈن ستالىن ئەكىرىپتۇ، روسىيە ئەكىرىپتۇ. ئەمدى ساڭا بۇ ھوقۇقنى روسىيە بەرگەن بولسۇن دەيلى. سەن ئۆزۈڭ بىۋاسىتە تاجاۋۇز قىلىپ كىرىشكە جۈرئەت قىلالمىغان بىر ئارمىيە، ئاتالمىش ئازادلىق ئارمىيە، شۇنىڭ بىلەن قۇرۇلغان كومپارتىيە، مۇستەملىكىگە ئايلاندۇرغان شىنجاڭنى، ئۇيغۇرىستاننى مۇستەملىكىگە ئايلاندۇرغان كومپارتىيە، زادى سەن تەكشۈرۈپ باقساڭچۇ، ھوقۇقۇڭ دائىرىسىنى تەكشۈرۈپ باقساڭچۇ. نېمە ھوقۇقۇڭ بار نۇر بەكرىگە مۇددەتسىز قاماق جازاسى، يەنە بىرسىگە ئۆلۈم جازاسى ئېلان قىلىدىغان نېمە ھوقۇقۇڭ بار؟ مەسىلەن، نۇر بەكرى شۇ يەردە ساڭا قورچاق بولۇپ ئىشلەپتۇ. سېنىڭ سىياسەتلىرىڭنى قوللاپتۇ. ھەر قانداق بىر ئۇيغۇر شۇ يەرگە چىقىدىغان بولسا، شۇ ئىشنى قىلىدۇ، چارە يوق. ۋە قارشىلىق كۆرسىتىدىغان ئوغۇل بالىلار چىقىشى مۇمكىن، لېكىن ئۇلارنى سەن ئەكىرمەيسەن ئۇنداق يەرگە. ئۇنىڭغا چارە يوق. چۈنكى مۇھىت مۇستەملىكە مۇھىت. مۇھىت مۇستەملىكە ھۆكۈمرانلىق. خىتاينىڭ مۇستەملىكە ھۆكۈمرانلىقى. بۈگۈن سەن پارىخورلۇق قىلدى، ئۇ قىلدى. بۇ مۇھىتنى، بۇ ئىجتىمائىي شارائىتنى كىم تەييارلىدى؟ نۇر بەكرى ئۆزىما؟ نۇر بەكرى ئۆزى تەييارلىدىمۇ ياكى جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىقىدىكى جۇڭگو جەمئىيىتى، پارىخورلار جەمئىيىتى، ئالدامچىلار جەمئىيىتى، قاقتى-سوقتىلار جەمئىيىتى، خىيانەتچىلەر جەمئىيىتى ياكى گوۋىڭگۈينىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، دۆلەت ئوغرىلىرىنىڭ جەمئىيىتى. بۇنىڭ جىنايىتى نېمىشقا نۇر بەكرىگە يېزىلىشى كېرەك؟ نېمىشقا كومپارتىيەنىڭ ۋۇجۇدىغا يېزىلماسلىقى كېرەك؟ سەن جىنايەتنىڭ مەنبىيى ۋە جىنايەتنى پەيدا قىلغان جۇڭگو كومپارتىيەسى، ئۆزۈڭنىڭ ئۈستىدىن ئۆزۈڭ ھۆكۈم چىقىرىش يوق، بۇ مۇمكىن ئەمەس. ئۆزۈڭ پەيدا قىلغان جىنايەت، جىنايەت مەنبىيى، ئۇ يەردە كىشىلەر جىنايەت ئۆتكۈزۈپتۇ. نۇر بەكرى بۈگۈن خىيانەتچى بوپتۇ. راستمىدۇ؟ پۇل بار يەردە قاچان بىر ئۇيغۇر كادىرىنى قويۇپ باققانىدىڭ، ئەي جۇڭگو كومپارتىيەسى؟ پۇل، مالىيە تۇتۇش، پۇل تۇتۇش ساھەسىدە ياكى ئىدارە جەمئىيەتلىرىڭدە قاچان بىر ئۇيغۇر كادىرىنى شۇ يەرگە ئېلىپ كىرىپ، مەيلى تۆۋەندىن تارتىپ يۇقىرىغىچە قاچان بىر كادىرنى شۇ يەرگە ئېلىپ كىرىپ ئورۇنلاشتۇرغان يېرىڭ بار، ئەي جۇڭگو كومپارتىيەسى؟ بۇ ئېچىقنىڭ بېشىدا ئۇيغۇر يوق. بۈگۈن سەن نۇر بەكرىگە قاماق جازاسى ئېلان قىل. خىيانەتچى دېدىڭ، پارىخور دېدىڭ. قىزىق گەپتە. ئاجايىپ بولۇپ تۇيۇلۇۋاتقىنى ماڭا، ھۆرمەتلىك ۋەتەنداش، تۈنۈگۈنكى نۇر بەكرىنىڭ كىم بولۇشى ئەمەس. ماڭا بۈگۈنكى نۇر بەكرى كېرەك. بۈگۈنكى نۇر بەكرى خىيانەتچى دېدىڭ. ئۆتكەندە ئۇنىڭ سىياسىي جىنايىتى بار دەۋاتاتتىڭ. بۈگۈن نېمىشقا ئېلىپ چىقمىدىڭ سىياسىي جىنايەتنى؟ ئاجايىپ.